عليكم السلام. عليكم السلام. سو دوادة سو دوادة ما تديقا يقول كحسن ديقا ديقا يقول كحسن وحن لي. السلام عليكم ورحمة الله وبركاته. وحير بان كوچرا يا بكوز كيغان كوچرا هدا اوكا سو بحي ديقا يقول كحسن وحكرا لو ما سو قلين اول هروحان سو قلين جري وناك ايا وانو ولا الذين بانا هاي علي في عيد بانا هاي راه عمرك بلايا نخرين شري وحيو دن ما انتو اسكو بيا ديغت كان فيديو فيديو غا وادرقتين فيسبوك ساو دح سعودا اي دادكو اسدح وادان مركا ما انت دردارن بان وادا دردارن كان وادا وحيت هاي نيوالبا كي وانا كو سمينا وانا كو سمي كيف حمان كو سمين حمان السمين ما انت دردارن كي قحوية هاي دول قادوا عدم ماضي داد كي قبويو كعبان ليا اسكي عليا نفط مربي بحضا دول قاد انتا كبدا وان كدان لي لا اله الا الله محمد رسول الله امي سوما نكتنا ولاليهم بان نهاي دادا شادنا يا نهاي داد سلانا نهاي ولا دا بريو ولا قدالا معاني ولا شي معان بريدي وان كدان لي هاكبا كتاق نهاي calan soomaaliyeeda annagu hoos joognaa dadkiisa loo galaya maya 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 dulqaad waa dhamaaday la ilaaha illallah muhammadur rasuulullah halkay gabadhoodiisa u galeen dadkeenina intay joogaan wiilka aabbihiis ama hooyadiis ama isaga intay ku nool yihiin xaaladooda maxaad u malaynaysaa gabadhoodiisa u galeen dadka kale xaaladooda maxaad u malaynaysaa gabooyo ka naftu marbay baxda waxa la dhininkayna warankaagu marin waa dhaado ha marto waa inaad ka gilgilataan waxaa dambe hala dhaafo baryo iyo wanaag wanaag iyo dhul isdhigise waxa waa isku dhammaatay maya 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 anagu ma ogolin inaad dhulkana la dhigto inaad sidan la ogolo waa waxaan diidnay maanta laga bilaabo dadka iyo gabooyo mar walba waxaan ku waaninaya iska celiya iska celiya naftu marbay baxdaaye علف كي لا هي باهية ود كي لا هي باهية أنا قو علف كنا مصمينو ود كنا دت كديلا مصمينو إلا هي بلا ولا سبب قاسيه إلا سبحان قادرة أيا نفتنا بحية علف كنا كينا أنا قو مصمينو وحن فرايا كو سمي سنة ما أها إلا سبحان قادرة أيا لبا ذا بكو شقالي أنا قو بلا آدم بانا الضومان نحاي مركا محلي يا هاي قبويا سكعلي انت بسكعلي انكرتا نفط مربي بحراي ويحي هر وي سكعل ماضي لولا اسلقو انا شالي مركا هلاي دبا الى يابنا دبا بينو هايستي وعلى بين على نند انت اي نند ابو مرخاتك الشضا لا يفاني لي صور ديقو وادرفتين سيدا اللو قلي سي قبدا وسلع سنتهاي سي قرب فات سنتهاي مركا محلي يا دبك قبويا نفط مربي بحضاية وانا كعنا وحوي وناك دنبي ولا لهم بالنا هاي نوكا لشريقا يا ايو وحاس وضن بحل اللو بحل قب حوار كاس وقلون ولا البان هاي المادير بان هاي اسكو صومالي بان هاي اسكو محي بان هاي وحاس وقلون هلا قب حوار انا صومالنا وان سوقنا هاي انا ندد سلاننا وان سوقنا هاي انا ندد الهي كبقنا يا او الهي ابرتنا وان سوقنا هاي الحمد لله رب العالم وحنا قد من مجرتو وانا اتغالمنا magaceenna dadnimadeenna diinteenna dadkan diinna nooma ogola dhaqanna nooma ogola soomaalinimana nooma ogola laakiin gabdhooga markii gaali iyo xabashi iyo faransiisi baray ay wadanayso they are happy kuwa intaasan ku intaalaaleegiinood moodid inay ka soo baxeen kuwaaba ilaahayba abuurta daamur aad moodaa xitaa wata they don't see problem they okay marka anagu waan diidnay wax dambe waa isku dhammaaday dulqaad waa dhammaaday samir waa dhammaaday imse sano maanu samraynaa walaalihiin baan nahay kan baana ma dhulka maanu isdhigaynaa may inaan dadka iska celino weeyaan habdaanaa iska celin dad ma noqonayno dad ma noqonayno waxaan leeyahay dadka afrika jooga ee walaalahay aaniya biyaha loo kala baxo iska celiya nafta marbay baxday adduun weynahana arkaaya haddii laga hadlaa shalitoola markii daami la gubaaye ubadka la gubaaye ee wax walba lagu sameynayo waxaan ima taagnaan lahayn haddii gacmo jirba wax lagu qabtay haddaanu ka bannaan bixi lahayn oon adduunka tusi lahayn maanta tani ma jirteen marka dowladaha aqoonsi ba xitaa in loobi lahaa dadkaa waxay yihiin marka la arko because dad shicib hoos jooga dadkii dilaya cidna ma qaabilayso dad xun inay yihiin baa la arki lahaa
مرك عليا ددكي غبويا حق عان هكا بنان بحان وحنا دنان كبنان بحين او ناني سرور سن او ددكي غسا لو غلي سو بنان دغين او نا وبسيدا بكترد انا كدا عيد وحنا قبناي سملها وا ان ان كدي ديرنا نفط مر بي بحدا نفط مر بي بحدا الهي بان ابورتا الهي بان ادون كان كاني وردمين كان لوكين كاني ما إنك أنا لو كن كان إن أنا جو مستان عند الدشان نو تد إنك أكران نهاي عل كعبدا يبيا كعبدا بوا كافية ما إن أنا جاب سنين الماضي سان أدر واد روك الذين أنا نيجا فردنا ده يين تد ما أركت مقالة دينا جوايو واي كلب بحبحين ما يرى وحير مرها إيه يا كلا ما أركت كلا فوق فوق كل بنت يرى ده إني دح جوكتان كلا قوت سطان مرتاح حالي أنت يرى دح جوكتان had isoobina iska celiya iska celiya inta iska celin kartaan dulqaad dambe uu dhamaaday anaga walaalidiin baan nahay dad inila dhashaan nahay ani fiidhowyada waan fiirsaday waan daawaday hal nina aad iiga xanaajiyey wuxuu yidhi haa gabooyuhu de waa dad walaalada yadee haa dee soo hadlaayo dhiiggaa boqolka ku tegaya isagaaba qabyaalada ista caadi oo uurka ka buka وعلي لو واحد أورك كويس تقفكو كاحدا أفكي وك حد حدا ويسبر قلنا يا ماهي مركز دول قاد كوار نقد الماضي وإن كنا ونمارك توح قبصنا ونسكعلنا حين يقول دعي وكويه جوا بنام بحي مركز واحد عاني بنام نقد جوك جوك سدان الدولة ده هو صدق قدم ثانا أنا جوا حويا وإن تصنع سوردين وإن أو بنام بحنا وإن نهنا ده كسيد نقل وده حتى مقعية ودن ككوي مادة ودن كوغن نبض دل كوغن نبض وندب كتير بقربها كوي مادة ولد ديدي دول قاد بو يسكت الماضي واحد بقى نقول قادنا هنا مترتو محاما أنا شريت طالب وادي ليا بنايدين ما أنت رمت ما عرفتين مركز دول قادة أدرو يسكت الماضي الحمد لله إلهي أدونك أنك كنا ما حتى يسكلي أول هرديت تكيد وشيفين ما أنت ويك عيان وإحنا ويك بسنا عيان وحلا يدتك الجوايو أنت إلهي نفت إن الجلية وإنا تسكع لسان نعكت إنه قضى إذا إيه نك إنه قضى أفر قعمود يسكوري مد ملة دلا الله أعلم لكن نفت مر ببحرة وأنا متكتان أو تحت حرتان وحي قرط إنه قضى أنا قضية بقوس المها عيالك أه هدو المها كأت كارو وشلي دلي ما أنتو دلي بريب دلي إلا وسكع لي ماهي بركا يا نان نقن المل دليو المل قد شوك شوك سنيو وإنا نسكع لنا وأنا أسكت عنا هذي قبل عدود هذي ويل كنا جورسته إن أنا نجوا أنا قال كلها إني أعرف أي تهاي وح الله قرأت تهاي أو لسك عليو يا الله طلق هذا إن غير كوج بربريان ويدت كوج بربريان ويقبل الدلاء أما ويل كدلاء يا الله طلق هذا نت طلق هذا دم ماضي طلق هذا دم إلهي بنا أبورتي وردينو كنا ما يدان أبورن إلهي بنا أبورتو أدون كنا كيني دين أما أقولي دين دقة نوما أقولي دين إسلامي من نوما أقولي دين سومالي من نوما محن إنكو قبنا مرخا بنوش يا دون نوما أقولي دين دد يدل نوما بل محن دا أقشين أنا جينا لما يصير ما نوقشين مياه ولا ديدة ولا إسكاكين علينا يا وحي هذا كبلاما بختني ماذا قبايا دافو إسكا عليا نفط مر بي بحدا يسكع عليا ماذا لما ويلك سومالي اللي جوغا الله لين هذا قاطة إيقا داف أمدد كينا وحوق أبان ورك بضان إيقا داف كما هل إنسا والله سوى الله إنا نكهلو بلا إنا نكهلين أقل أغلي أو كهل إيسا سياسة داتان كتشرت ماها إنا دنت هذا فرصته فرصة دتك دنتينا ماشا دتك لو قد لوا ماشا جوكتو ماشا دتك لو حسوق لوا ماشا جوكتو محاك قد عم حديقة كا قاضي وإنا إتوستار أغني ماذا ذا إنا ذير إلا يبا نين كاعدي غي مجر ضد القادم بي قوانا إيويل كان أروس وين أولون إيقو أو دتك عسكو بختيان بابا أنيكو قبو بكرا وحكرو كو قبو بكرا ملاحا هذا اللي أنا وحبي نقول داله وحقا هرجع هرجع من ويا هيا بيت كي كان كسر هاللي كنا كمص يا هاللي كراء الماء السوائي وأنا وحبي أن أمس اللحية إتهاي صلاة عصر أيك تكت إنترنيشن كهاللي مرك إلى هنا هنود مدافع وحلاي هاي جبايا وكع بيجا يقول كعيه إني جوج ولا كعو دينا واحد دم بي جو جوكس دم بيسكع ليا نفط مر بي بحراي آمين يا الله إنه إلى هاي لما أنت نسكو كين قلب حاره ودت كين قبوي إن شاء الله إلى أن تاك بريا هل الدي ذا قومي سدم بمجرتو إيا لا دي حبش ذا قومي سن جرتن ده معناه إن قومي سن وان الدين ذا كي سبن سبن كين لا دقال ما يان محين ذا كي قرب كين تاك ناوان محين ما فهمتي مارك إلى ما أنت أنا دي من وقصة نقطان
dhaqan kiina dhigayaanu arkaynaaye wixii hadda ka bilaama waan diidnay waan iska kiin celinaynaa wallaahi oo bilaahi oo talo inaan la isku dul qaadanay. Wasalaamu calaykum waraxmatullaahi.